لوجدوا اللہ توابا رحیما۔ ول میں کیوں نہ آکھاں، طیبہ والیا، ڳل تیرے اتے مکݨی ہے، اتھے نبیاں نے ہوݨا، اتھے ولیاں نے ہوݨا، ساری خدائی تیرے بوہے اڳے جھکݨی ہے۔ طیبہ والیا، ڳل تیرے اتے مکݨی ہے۔ اویس تے بلال والی مولا سانوں لہر ݙے۔ صدقہ نواسیاں دا، او سانوں توں خیر ݙے۔ تیری ساݙی آساں والی کدی نہ گمݨی ہے۔ میں باغ صبا کہاں۔ اویس قرنی سرکار دی بارگاہ وچ عرض کریندا پئے۔ اویس دا جیڑھا ناں ہے، تے ہتھ لہرا کے بولو سبحان اللہ۔ حضور دا بݨا عاشق ہے، سݨو ہے، سݨو حضور دا عاشق ہے۔ ہݨ ذرا اویس دا عشق وی اساں کہاں کھڑوں، رات مک ویسن، اویس دا عشق نہیں ختم ہوندا۔ جملہ سݨ، چلو ہک جملہ سݨ۔ اے باد صبا یک حال میاں جݙاں گزرے یار دے دیس کنوں، آکھی ہر کوئی نفرت نال ݙیہدے، منہ پھیر ویندن میݙے ویس کنوں۔ ہک جنگل نبھا، ݙوجھا ٻڈھڑی ماں، تھک جیڑھا ڳئے پردیس کنوں۔ توں تاں خوش وسدے وچ آرام دے سئیں، جیویں پچھدا حال اویس کنوں۔ بی بی زہرا دا بابا ساݙی مدام دعاویں، ویلے وقت مرݨ دے سئیاں کوں۔ کلام شعر ہے، چلو ہک شعر تے تھی ونڄے اس کلام دا۔ ہتھ لہرا کے بولو سبحان اللہ۔ اوہو صفات جاناں دے، ساݙا دیرا قبر وچ، صدقے جوڑی علی دے، پاویں پھیرا قبر وچ۔ جیڑھا علی دی جوڑی دے نوکر ہے، او بولو سبحان اللہ۔ صدقے جوڑی علی دے، پاویں پھیرا قبر وچ۔ سارے بار اندھارے ساݙے سر توں ہٹاویں، ویلے وقت مرݨ دے سئیاں مونجھ۔ اللہ اس طرح۔ اچھا جی، تھک پئے ہو بس۔ سبحان اللہ، سبحان اللہ، بس۔ میرا ٹائم ہوندے تھی ڳئے 10 منٹ۔ بسم اللہ، اللہ اس طرح فرماوے۔ میرا دل آہدے حضور دی آمد دا ذکر۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ میں آپ نے لیکن ٹائم اجازت چاہندا۔ اچھا بھائی افضل صاحب، میں جیڑھا جملہ ول الاوݨے نال تھوڑی توجہ ہووے تے سوال سݨا۔ ہاں، وطن بیگانے۔ سبحان اللہ۔ اے عاشقاں واسطے جملہ ہے بھائی، عاشقاں۔ ول نہیں آوݨا، وطن بیگانے۔ جائی چاہت۔ ول ول آوݨا، چلو اتھے ہی چاہت ہے جو وطن بیگانے ول نہیں آوݨا، یاد کیتم دلدار، وطن بیگانے۔ اوندے نال ہاسے، خوشحال ہاسے، او لکھے حال لکھڑی ڳئے۔ آ ڳل تے ڳل ہئی ڳال ہکا، ڳل نکھڑے ڳال نکھڑی ڳئے۔ اوندی چال تے چلدے پئے ہاسے، دل چک پئے چال نکھڑی ڳئے۔ سنڄ موج ہوا تھئے او ݙینہہ دے، جئیں ݙینہہ دا کال نکھڑی ڳئے۔ وطن بیگانے ول نہیں آ۔ سݨ لے، چلو طارق صاحب دے سݨ لے، یاد آ ڳئے۔ اے وی اہل معرفت دی نظر وچ جملہ کرݨ لڳا۔ جو او کیا آہدن، تیکوں کیویں پار پساں۔ اے جملہ اتھاں نہیں پڑھیندا، ہتھ لہرا کے سبحان اللہ۔ تیکوں کیویں پار پساں۔ کن اچ کرک بیان ہے، طارق شاہ کہیں کن اچ کرک بیان آکھیا۔ آیاں صدیاں ول او آیا نہیں۔ چلو، انہاں دا حکم دی تعمیل کیتی نا۔ طارق بھائی ول چلو، ہک جملہ سماعت، کافی دا سݨدو، سن ہتھ لہرا کے بولو سبحان اللہ۔ اور سݨݨ والو آخر تک، آخر تک جڑے بیٹھو، سارے ہتھ چا کے بولو سبحان اللہ۔ چاچا پٹیالہ کیوں ہتھ چیسدا ہی چیسدا۔ بھلا وی آکھو سبحان اللہ۔ او دلڑی لٹی تیں یار سڄݨ، پچھاں موڑ مہارا تھیا وطن۔ ہائے دلڑی لٹی۔ الفاں ماہیا نال چالاں، وݙی دیر لئی سئیاں آوݨ لو، میݙا سینہ سکے تیݙے سینے کیتے، میں سک دل ڳل نال لاوݨ لو۔ میݙیاں اکھیں سکن تیݙے ݙیکھݨ کیتے، زبان سکدی اے یار الاوݨ لو۔ علی حیدر یار نہ لنگھ آیا، لاتھی رہی اے سیج وچھا۔ کدی آیا، او کدی آیا، میݙی اڄڑی جھوک وساوے ہا۔ ایویں سݨ، ہتھ لہرا کے سݨ۔ سبحان اللہ۔ اے تیݙا قربان شاہ سبحان اللہ۔ بھائی افضل صاحب، اللہ حیاتی دراز فرماوے، اللہ انہاں دے رزق برکت عطا فرماوے، اللہ انہاں دے بچوں دی جتنا دوست کٹھے ہیں، اللہ سارے دوست حلال کثرت عطا فرماوے۔ آمین۔ اللہ سارے خطاواں سزاواں معاف فرماوے۔ آمین۔ خواجہ محمد یار فرید دی وصولی تعالیٰ ہتھ لہرا کے سبحان اللہ۔ ہتھ ہک میں عاشق دی کوک میرے سامݨے آ ڳئی ہے۔ اور وہ کیا دال دلبرا دل تو نہ کول رکھ، فارسی ترجمہ میرے بھائی یاد رکھو۔ دل تاں میرا تے سݨائی ونڄاں ہا۔ تنم فرسودہ جاں پارہ، جاں یا رسول اللہ، دلم پئی مردہ آوارہ، زیسیاں یا رسول اللہ، ذکر دار ہے شہر عالم، سیاہ شد زیسیانم، پشیمانم، پشیمانم، پشیمان یا رسول اللہ۔ سݨو اے، علی حیدر سئیں دی کوک نکلی، او کیا آکھے؟ دال دلبرا دل لے ڳیو توں، لے ڳیو توں۔ نہ کول رکھدئی، نہ موڑ دے۔ مثل اشک واری پڑھے روز ٻیٹھا، نہ قید دے نہیں، نہ چھوڑ دے نہیں۔ تیرے در تے تڑپے لاش میری، نہ کفن دے نہیں، نہ گور دے۔ علی حیدر چھری چلے تیرے عشق والی، نہ چک لے نہ زور۔ کدی آوے ہا، کدی آوے ہا، کدی آوے ہا، کدی آوے ہا، میݙی اڄڑی جھوک وساوے ہا۔ روہی بݨایو چا وطن، او دل آیا، او نبیاں دا پیر۔ بھئی میری حاضری تاکہ آخری بتایا، ہک شعر حضور دی آمد دے حوالے نال، اوہی کوٹ دے کوٹ میں خواجہ غلام فرید جان دے۔ جنہاں ناں سݨیا بولو سبحان اللہ۔ آپ دی آمد دی نب خوشی کیتی نا، ہک شعر سماعت فرماؤ، ہک شعر سلطان العارفین دی بارگاہ دے اندر، میرے بھائی محمد عرفان دا حکم ہے۔ تساں ہتھ لہرا کے بولو سبحان اللہ۔ آیا کول نبیاں دا پیر، جیڑھا حضور دی آمد تے خوش ہے، جیڑھا حضور دی آمد دا جشن منائی ٻیٹھے، او ویلے سبحان اللہ۔ آیا کول نبیاں سوہݨا خالق دی تصویر وے سئیاں، آیا کل نبیاں دا پیر وارث۔ مناسک وچ گزرنے دن لنگھ آیا کہیں شان وچ۔ روح رمز لکھی کھڑے فجری دے، مصروف ہن وچھاوݨ وچ۔ تے بس او سوہݨے لوک اساں ݙو چار قدم تیݙے چاوݨ وچ، در در دے ظفر کوہ ہاسے، ساݙا مل لڳ ڳئے پہلے آوݨ وچ۔ الف اللہ چمبے دی ٻوٹی۔ سارے کوں سمجھ آ سکتا ہے۔ سلطان العارفین دا کلام ہے، ڳل تے بڑی یاد آ ڳئی ہے۔ دل دریا سمندروں ݙونگھے، تے کون دلاں دیاں ڄاݨے ہو۔ 14 طبق دلے، ہݨ ذرا سݨ کے سلطان العارفین، اور سبحان اللہ۔ 14 طبق دلے دے اندر، تے تنبو وانگر تاݨے ہو۔ جو او محرم دل دا، یا حضرت باہو، سو او رمز او پچھاݨے ہو۔ سو او رمز پچھاݨے ہو۔ الف اللہ چمبے دی ٻوٹی، اے میرے من وچ مرشد لائی۔ نفی اثبات دا پاݨی ملیا، تے ہر رڳے ہر جائی۔ اندر ٻوٹی مشک مچا، تے جان پھلݨ تے آئی ہو۔ جیویں مرشد کامل باہو، پچھو بھائی، جیویں مرشد کامل باہو، جیویں مرشد، مرشد بولو سبحان اللہ۔ ذرا باہو کوں مرشد من دے ہتھ لہرا کے۔ جیویں مرشد کامل باہو، جیویں مرشد کامل باہو، جیویں مرشد کامل باہو، جئیں ٻوٹے لائے ہو۔ درد وچھوڑے دا ہاں، اللہ قبول فرمائے۔ اللہ اساں سارے کوں حضور دی شرکت دی توفیق عطا فرمائے۔ حضور دی پاک دی انشاءاللہ ملاقات ہوگی۔ مہمان بھی تشریف فرما ہے۔